السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ انه كان فريق من عبادي يقولون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين فاتخذتموهم سخريا حتى أنسوكم ذكري وكنتم منهم تضحكون۔ إني جزيتهم اليوم بما صبروا أنهم هم الفائزون۔ سبحان اللہ۔ شما وتی کرتگاں، مرچی وتی کرتگینانی قیمت بگرے۔ اللہ رب العزت اش فرمان کن، چو مشمدی، اخسئوا فیها ولا تکلمون۔ و نوں اے عذاب گرفتاری سبب و پہ شما ہستتاں۔ اودا شمئے حال اشت کہ منی نیکیں بندیانی یک ٹولہے، یک رمبے، سیدنا بلال مثلاً صحابہ کرامانی دورا، ضعیفیں مردمانی تہا، یا نسبتاً نواب زادہ و میر و سردارانی تہا سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ، سیدنا عثمان رضی اللہ عنہ، اے جاگہ مزنیں مردمان اتاں، بادشاہ زادہ اتاں۔ قریش نسل و نسب نسبت اگرچہ نامی بادشاہی قریش آرا نیست، بلے درجہ و حیثیتش کم نہ چہ بادشاہ، وترا گیشش دا۔ چہ ہما روچ تا روچ مرچی اے سلسلہ ہستیں کہ یک رمبے کہ اللہ بندگی جار و فریاد کنت و اللہ دربار دست دراج کنت، دگہ کہ آئی سرا ہندی۔ عرب پہ تژن و تواضع بالاد با۔ فرمانے کہ منی بندیانی یک رمبے ہستن کہ گوشتش، ربنا آمنا، اے اللہ ما تئی سرا ایمان آورت، فاغفر لنا، مارا ببخش، وارحمنا، مئے سرا رحمت کن، و بے شک کہ توئے شرتریں رحمتانی گواروک۔ چہ تو رحمانتر، مہربانتر کسے نہ۔ آ بزگاں اے پیم دعا و فریاد کو، فاتخذتموهم سخریا، شما آیانا پہ ہمے ہبرا پہ تژن و تواضع و مذاق بالاد کو۔ وکنتم منهم تضحکون، و پر آیانی اے عملا شما آیانی سرا ہندت۔ گڑا شما سید کہ آیانی انجام و عاقبت چی بوت؟ شما وتی حالا و سہی بوتے نا؟ شما وترا گندگا ایت کہ جہنم تہا گرفتار ایت۔ گڑا اے ہم شمارا حال و احوال رست کہ ہما مردمان کہ گوشتش، ربنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین، شما آیانی سرا تواضع و تژن و ٹاکور بالا گو، نو سید کہ آیانی حال چی بو، بیا شمارا اے چیزیں ہم حالا دیاں۔ انی جزیتهم اليوم بما صبروا، فرمان کہ آیانا آیانی صبر بدلا منی پنت و پرمانانی سر اوشتگ و ثابت بوگ برکتا من آیانا اجر دات۔ مرچی حالت اش انت کہ انهم هم الفائزون، پہ مراد و مقصد و منزل سر بوتگیں ہمایاں۔ شما نہ، شمارا ہچی بہر نہ بوت۔ و شما وتی ہمے حالت سرا اوشتاتت، حتی انسوکم ذکری، تاکہ شما اے شدت و اے خباثت و گندگیاں شمارا چہ من اللہ یاد بے حال کو۔ آ مقصد شما شموش۔ اے دست و اے پاد و اے چم و ہوش و گوش گوشے شیطان داتت شمارا۔ و اے زمین کہ شما آئی سرا بادشاہی کنگا ایت، ہنچو گوشے شیطان جوڑ کرتت و داتت شمارا، خدایا نہ۔ مرچی شمے حال اشن کہ اخسئوا فیها ولا تکلمون، و آیانی حال اشن کہ انی جزیتهم اليوم بما صبروا۔ آیانی صبر برکت مرچی ما آیانا بہترین اجر و مزد۔ آیت برز حصہ پدا متوجہ بے، شما آیانا پر مذاق بالا بوت تاں کہ شما ہر چیز بے حال بوتت چہ من اللہ ذکرا۔ وکنتم منهم تضحکون، و شما ہمے اہل ایمان سرا ہندت و توازہ کت۔ اے نتیجہ بو کہ جزیتهم اليوم بما صبروا، صبر برکت ما آیانا اجر دات۔ چی اجر دات من آیانا؟ من آیانا اجرے دات، ہما اجرے نتیجہ و برکت اے درات کہ انهم هم الفائزون۔ انهم هم الفائزون۔ کہ مرچی اے میدان تہا کہ یک گورے شما اوشتاتگے تو یک طرفے آیاں، انهم هم الفائزون، ہما انت کہ مرچی کٹتگش، ہما انت کہ مرچی کامیاب و پہ مراد۔ شما نہ، پہ شما بغیر تباہی دگہ ہچ نہ۔ اللہ رب العزت پر آیاں قیامت روچا اے فیصلہ کرتا کہ آیانا اللہ دربارا پیش کنگ و چہ آیاں اے ہم جست کنگ بی۔ و دیمتر آیتانی تہا ما شما اے بابت انگت انشاءاللہ گیشتر گندیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔